هتي هتي ڪپڙا ڌوئي ٿي ڪنا ڇنا هي هو هاڻي هل هل جيڪو اسان سان گڏ. ڪانه هلندس مان مون کي ضرورت ئي ناهي وڃڻ جي هي ڀاء ڏسين ته منهنجو چر ڪٽيو. نه ڏينداسين موڪل. تون اڳٺ مٿي ڪر چريا. ٻي شادي مان ان لاء ڪيان ٿو ته مان کي اهو جيڪو زال آ مان کي ائين لڳندو آ ڄڻ مرد آ. ڊاڪٽر آ. ڊاڪٽر آ تنهنجو علاج پيو ڪري. ڏس ته بابا ڪير آ ڏس ته ڪنهن کي موت آيو صبح مردان سان ڏس ها. ابا السلام عليڪم خير حال چاچا خير خير بهاري بس ٿورو مان صفا اچي ائين ٿي ويو ته صلاح ئي نٿا هڻو ته اندر ڪو ويو ڪو جاٽو آيو آ سڪي لٿو هتي تون ڪپڙا ڌوئين ٿي پئي باقي اتي جيڪو آ سو اسان کان ڌورائيندي آ ڪپڙا. پوء هتي بابي جن ڪي نڪر ٿي ويا آهن ڏسي ته ڌپ هڻي ويا آهي ڇا امڙ جيري منهنجي هتي ها ته توکي ساڙ وٺي ويو. اسان جي ته وڏي عزت ٿي ڪرين پئي تون هتي هتي ڪپڙا ڌوئين ٿي ڪنا ڇنا هي هو هاڻي هل هل جيڪو اسان سان گڏ. ڪانه هلندس مان مون کي ضرورت ئي ناهي وڃڻ جي هي ڀاء ڏسين ته منهنجو چر ڪٽيو ان کي اڃا وينجهارڻو آ وينجهارينديمانس. مان توکي وٺي ٿو هلان نه. وڃان ڀاء. چاهه تون موڪل ناهي تون اڳٺ مٿي ڪر چريا موڪل ناهي تون معتبر آ. ڀاء آ منهنجو گهڻي يخي نه هڻ ها جهڙو تهڙا پنهنجا پيارا آهن نه پنهنجو ڀاء وڻئي ٿو نه اهو. مانکي ڪهڙي خبر ته اهڙو خاندان تنهنجو چريل هوندو اڳٺ ئي لڙڪي پيا اٿن پيا. ها اڳٺ تون اچي ٻڌندو آهين اڳٺ اچي چريا آهن پاڻ سياڻا هو سڀ واڇان ٿي هڪ ڪريون مان ته چوان مشين ڪڍي آ ته ڌوئان تواريون به واڇان ها هل هاڻي هل. نه نه مان ڪونه هلندس ها باهه ڄام. ڇا آهي ڇا آهي ڇو ٿا وڙهو؟ بابا ٿي وڃانس نه ڇو ٿا وڙهو؟ نه ٿي هلي ته مان ڇا ڪيان هاڻي؟ هرو ڀرو وٺي ويندس وٺي ويندس. هل هاڻي هل هيڏي. ڇو ٿو بابي کي ڌڪا ڏئين ڇتو ٿي پيو آن ڇا مان اهڙي ڪرسي هڻندي مانء ٽوپ پائي نڪتو آن هن کي ڇا جي لاء وٺندين ها چوان ٿي سڌو ٿي هل ته ها ڪيائين نه سڌو ڇا جي لاء هلندم ٽڪا ڏنا هئو ڀري تان وڏا ها اهڙا تان بيڪار ماڻهو سڄو پاڙو ٿو پيو کليو مان وري خلقان کلائيندي مانء تنهنجي مٿان متان چئي ته جيڪو آ فضيلت بيگم فضيلت ڀاڳو نڪاح ۾ آئي آ نڪاح ۾ مان خرچ ڪيو آ نڪاح ۾ خرچ وڏو خلق اتي جيڪو آ سو کلن ٿا پيا ماڻهو ڀلي کلني ڀلي کلني مان ته چوان ٿي دنيا مان کلائيندي مانء جيڪا توسان مان ڪندس نه اها دنيا ويهي ڏسندئي. من هاڻي تون نه هلجي. نه هلندس، نه هلندس. تون پري ٿي هل. ڇا بابي کي ڌڪا ٿو ڏي؟ اهو تنهنجو حياء آ؟ اها تنهنجي غيرت آ؟ منهنجو ڀاء چر ڪٽڙو تون ان کي ڌڪا ٿو ڏي. سڀني کي ڪٽيندو ايڏو معتبر ٿي ويو آ تون ڪٽيندين. مان چوان ٿي ڪاڏي وئي هيء منهنجي ڀيڻ ڪاڏي وئي چر ڪٽي اها به مل ڪالهه ڪاڏي وئي چوان ٿي کڻي اچ ايڏو ٻوهارو ته هن جو ڪٽيانس ته مان عضبو عضبو. مان اهڙو مان تعدي ڪندومانس سڀني کي جيل ۾ وجهرائيندس. جيل ۾ وجهرائيندين. نڪاح ۾ آ. ها نڪاح ۾ آ ته جيل ۾ وجهرائيندو هي مون کي نڪاح ۾ آ پنهنجا پرڪار ڏٺا ٿي مان کي به تنهنجون خبرون پون ٿيون پيون مان ڪا هت ٻوڙي گونگي نه ويٺي آن چري ناهيان ته مان چوان ٿي ڪندي مانء ته ٺوڙهه. مان هاڻي تون ايڏو ڪاڪڙو نه ڪر مان ٻڌايانء ٿو مان سان گڏ عزت سان هل. نه هلندس. تون هلندين نه معتبر آ تون. نه معتبر نه آهيون تڏهن ڇا آهيون اسان ته اڙجي وياسين بابي کي هٿ نه لاء بابو آکو ڍڳو ٿو رهي ته بابي کي گهڙي گهڙي ٿو ڌڪا ڏي. ٺيڪ آ نه ٿي هلين نه تون. نه هلندس. ٺيڪ آ ياد رکجانء. ها ياد رکندم مان. اوڪي ٺيڪ آ. ها نه ڇڏينديمانء. اوڪي انگريز ٿي ويو آ واڇان ٿي هڪ ڪريون اوڪي. هيئن گوٽا ڏيندومانء سڀ ڇا ٿا بابي کي گوٽا ڏي اڙي مان خون خون ڪندس گهر ويٺي اچي ماري ٿو منهنجا منهنجا پيڪا ماري ڇڏيائين بي حيا بي حيا ڪنهن جاء جا ها چرين گهرين کي مر هل هل بابا ڏائي ماري ٿاڻي تي ويندس نه ڇڏينديمانء نه ڇڏينديمانء چوان ٿي نه ڇڏينديمانء نه ڇڏينديمانء باهه ڏئي ساڙيا وتان جي خاندان کي ڇا اچ ڏٺو ئي هنن لوگهن ۾ بکين ۾ ها عذابن ۾ وجهي ڇڏي. يقين ڪيو مان کي هڪڙو پنهنجو جيڪو آ تان هڪڙا سهڻا لڳو ٻيو اسان کي جيڪو انڊيا ۾ هوندو پوجا ڀٽ ان جو جيڪو پنهنجو هو نه يار اسان جو جيڪو مهيش ڀٽ آ ان جو ڌي هيو. تان دوست آ هو. ها اسان جو ته معنيٰ دوست هيو هتي اصل ۾ اهي پنهنجو مهيش ڀٽ وارا اهي آهن نه پنهنجو اسان جا دوست آهن ڳوٺ ۾ رهندا هئاسين گڏجي اسان اڳي انڊيا پاڪستان هڪ هو نه. ها مون کي اتي پنهنجي پاسي واري پڙوسي ملڪ ۾ ڪم ڪرڻ جو وڏو شوق آ. ڪا ڳالهه ئي ڪونهي ڪا اهو ته ڪي اسان دوست آ نه ٻڌايو پيا ته صفا مانجو يار ٿي اسان جو اسان گڏ ڏاند ڀڄاياسي گويون ڪيون سي ڪڪڙن جو راند اهڙو شوقين ٿي پوء بعد ۾ هن کي وري اهو هتو پنهنجو هوندو اسان جو اهو دوست اسان جو وحيد خاڪسر هوندو هو، سائين هي پنهنجو امر ڪيٽوي، ها اهي مشهور هوندا. اهي انهن جيڪو هن کي سيکاريو پوء اهو اداڪاري ۽ اهو ڊائريڪشن پوڄ ڀٽ جي پيء کي. پوء اهو آهي ته ڏسو هاڻي ته توهان مون سان شادي به ڪيو پيا ته پوء مان فلمن ۾ ڪم ڪندس ته پوء هيترو سارو پئسو ايندو هڪ اسان وٽ. مان توکي ڳالهه ٻڌايان سڀ شيء تنهنجو ٿي ويندو. هي مانجو جيڪو زال مان شادي ڪيو نه ٻي شادي مان ان لاء ڪيان ٿو ته مان کي اهو جيڪو زال آ مان کي ائين لڳندو آ ڄڻ مرد آ. اهو ته الله مان کي اهو پنهنجو جيڪو آ سو سمجهه ڏني جو مان هن کي هاڻي پيڪن ڇڏي آيم. هاڻي جو مان ويو مان سان وڙهيا ٿي. مان کي اهڙو وڙهيا ٿي. پوء مان ته ڳٺ کان وٺي مان چيو اهڙا موچڙا هنيامانس زندگي ياد ڪري. پيء کي به ڪٽيومانس، ڀاء چريو وري اڳيٺ نڙڪي ٿو پيو، وري مان کي چئي ٿو موڪل نه ڏينداسين. مان چيو توکي ته مان ڏسان ٿو. سٺو ڪيو خبر وٺ. انهن کي خبر ناهي ته اسان مڙس ماڻهو آهيون نه. اسان ته توهان جهڙا پرين پيارا هوندا، سهڻا هوندا، ڀلا هوندا ته عزت ڪندا مڙس جو. هڪڙو معنيٰ هن جو منهن خراب، ٻيو پنهنجو لڳي مرد ٿو ڄڻ ته. نه نه مان توهان کي الاهي خوش رکندس، توهان جي لاء ماني پچائيندس، توهان جا ڪپڙا استري ڪندس ۽ صبح اٿندو توهان کي آفيس موڪلندس جاب تي تيار ڪري. يقين ڪري اسان کي اهڙي ماڻهو جو تلاش هو زندگي اسان ٻئي ڀائر. اچو ڀاء اچو ڏسان ته اها ڪهڙي ڏائڻ پهتي آهي هتي. ها هي تنهنجو حياء آ يا تنهنجي غيرت آ ها مان ٻه ٽي ڏينهن پيڪي وئي آهيان هتي جهيڙو ڪري آيو آهيان ڀاء منهنجي کي ماريو ٿي ڌڪا ڏنا ٿي ها ابي سان اهڙي تعدي ڪئي ٿي ابي کي ڪتن سان گڏ کارائي آيو آهيان ها ان کان ته سهراب ڀلو هو منهنجي لاء. هڪڙو ڳالهه ٻڌو توهان ائين يڪدم ڪڙڪي ڪري اوڏي مهل مان سان ناهي هاڻي ڇو آهي هي مهمان آهن اسان جا. ڇا جا مهمان آهن بابا ٻڌ سهي ڇا جون پيو ڳالهيون ڊاڪٽر آ ڊاڪٽر آ ڊاڪٽر آ تنهنجو علاج پيو ڪري تنهنجو بابا خودن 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 بيمار آ ڪري ڳٽن ڳاڙي توکي ڇڏيندس مان بابا مان ٿي چوان ته مان هن جو مٿو ڪوڙيندس هن کي ڇڏيندس بابا ٻڌ ته سهي نه هي ڊاڪٽر آ اينجوز آ ٿي آ اينجوز کا ڇا جي اينجوز بابا هتي ڳئون مرن ٿا نه ٻڪريون ها تون ته نه ٿو مري توکي ته الله نه ٿو ماري تنهنجو علاج تون ڳئون آ تون ڳئون آ نه ڇڏ مان توکي خدا جو توکي جوڙ ٿي خدا جو ڌي ته سهي نه ڇڏينديمانس ها هي آئي ڇا جي لاء آ؟ ماڻهو ويٺو هجي. ماڻهو ماڻهو تان ٻنهي تي کلائينداسي. گلنٿ بيٺو آ. يا ڪاڏي وئي يا ڪاڏي وئي اها ڇو گهرائي جئي. بابا تنهنجو ڪاڪڙو ڦاٽي تون ايڏو سمجهين نٿي ته ڊاڪٽر. ڇا سمجهان مان توکي. ڊاڪٽر آ اين جي او جو ڊاڪٽر آ. ڊاڪٽر آ وڏي تون بيمار هين مريض هين گڏهه هين تنهنجو علاج ڪرائي جانورن جي ڊاڪٽرڻي آ ني. بابا هن چيئرمين صاحب موڪليو آ ته خدن جو ڳئون بيمار هيو نه تون ته خدن جو ڳئون خدائي خانو خراب ڪندي خدوء جو به تنهنجو به. ڪهڙي چيئرمين موڪليو آ؟ مولا بخش چنڊ نه سڃاڻيندو آ ڇا؟ ها سڃاڻندو آهيان. پوء باقي هي اسان جي دوستن. بابا تنهنجو وچ ۾ نه وڃي. ڏٺو به تنهنجي مڙسي. خدا جي توکي جوڙ ٿئي توکي مردن جهڙو طاقت آ پيء کي به ڪٽي ٿو اسان کي به. پوء مون کي طاقت ته هئي کيرن مکڻن جي پڪڙيل آ. ڏس ڏس نه ڏس ها ڇا هي ڏس. مان ڏاندن جون گويون ڪرائيندي هيم پنهنجي جوانيء ۾ توهان مون کي تباهه ڪري ڇڏيو مان نه ڇڏيندم ڏس هن. ڏس او صبر ڪر هي ڪاوڙ ۾ ڏاڙهي نڪري آيو ٿي شيو. ڏاڙهي نڪري آئي آ پارن پٽيا. مان ٿي چوان مون کي مڇان به نڪرنديون ها. متان توکي خبر نه هجي. هو ڊاڪٽر پاڙن پٽيا ان کي الي ڪاڏي ڀڄي ويو. ڊاڪٽرڻي باٿ روم ۾ لڪي ٿي وڃي ڪڍيس. وي وي صبر ڪر اچي نه پيو پوء ڇو آيو آن. اچي نه پيو ته منهنجو گهر آ مان ڪهڙي مهل به اچان تون شاديون ڪندين تون رنن سان ويهي ڪچهريون ڪندين مان توکي ڇڏي ڏيندس. تان رڳو شڪ ۾ هجو زال هجي شڪ ۾ هاڻي شڪي گهڻو ٿي ٿئي. ها شڪي گهڻو ٿي ٿيان مان ڏس مان در ٿي اڙي پڇي باٿ روم. منهنجي ته هو دوست ناهي هو ته ڊاڪٽر آ شڪي ٿي وئي شڪي. شڪي ٿي وئي شڪي هاء آئي ڪونهي ئي ڪو وري جهمريون ٿو هڻي اٿ وٿ اهو ئي ڪم نه آهي ڊاڪٽر جو جهمريون. مٺي نور سو شڪي ٿي ٿي کلئي ٿي هاڻي کلئي ٿي مان نه ڇڏينديمانس ڀڄائي ٿي باٿ روم جو در. کلئي ٿي هيڏي هيڏي باهه ڏئي ساڙيائين هيڏي هيڏي بي ويهه هاڻي عزت وارو ڀائن کي سمجهاء ڊاڪٽر آ عزت وارو اسان وٽ آيو آ اينجوز جو تون ويهه ٻه منٽ صبر ڪر. پري ٿي ويهجي نه آيو آهيان ڌپ ٿي تو ۾ به ڏاڍي. ويهه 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 تون ته باڪو الله توکي جوڙ ڪري تون ويهه هتي ويهه وو سان مان ڇا ويهان تون مان چوانء ٿي ته هڪ ڪڍ ٻاهر. مان کي ايڏو ڪاوڙ نه ڏي جو ايندڙ عزئي ۾ ڪوهي نه ڇڏيان پاڙن پٽيا. آهيان به مان ڳئون ته مون کي ڪوهي ڇڏيندو. هاڻي هن کي سوري ڪجان ڊاڪٽر. ڇا جي لاء مان سوري ڪيانس منهنجي گهر منهنجي موجودگيء کان بغير ڇو آئي. پهريون مان هن کي پاڻ کي تئو ملي ويٺو هوم. تئو مل چڱي طرح داغي منهن تي ملي نه ڇڏينديمانء. ٻڌايومانس ته مانجو زال ڪاوڙي لا هو عورت نه مرد آ پاڙن پٽيو. ها مرد آ. مائي مائيء کي به غيرت هجڻ کپي. ها. پوء ڪو گهر ۾ ڊاڪٽر واڪٽر نه ايندو آهي ڇا؟ ڊاڪٽر مائي هن ڏي آئي. هاڻي ويهه مري چپ پيو. ڪجو هتي. ها ها چپ ڪيو ٿا. وه ڦڻوٽا تون ته ڳالهاء نه ابا. ها ها وٺ ابا منهنجو. اڙي بابي کي چڪ ٿو وجهي. تون ته ڳالهاء نه. پيار ۾ چمي ڏني اٿئي پيار ۾. پيار ۾ ڪوڪي چمي. وانگر ڪن ڳاڙهو ڪري ڇڏيائين وري اڃا کي ته خدا چمي جيڪو ڏني جوڙ اٿئي. ٿيو. پيار ۾. ڊڄو ڊڄو هڪڙو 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 منٽ. ڪير ڀلا هئي؟ اهو منهنجو زال آهي نه اهو مان توهان کي ٻڌايم نه هاڻي مان هن کي چيو آهي ڊاڪٽر توهان هن کي ٻڌايو مان ڊاڪٽر آهيان مان علاج ڪندو آهيان ۽ مان وري اهو به ڪندو آهيان پنهنجو سوئيون هڻندو آهيان مهانڊا سٺا ايندا آهن اهو هن کي چئو. مان مون کي بچايو هيء ته مون کي ماري ڇڏيندي ته مان ويٺو آهيان نه مان اچو اچو ڏسو مان ڪيئن ٿو ڳالهايان اچو اچو توهان گهٻرايو نه اچو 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 سو توهان کي سوري چوندو اچو اچو ويهو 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 هتي. ادي السلام عليڪم. وعليڪم السلام. مان مان ڊاڪٽر آهيان جانورن جي. جانورن جي ڊاڪٽر آهين ته اهو ڇا جي لاء ڏند ڪڍي ڀڳي باٿ روم ۾ ڇا جي لاء لڪي آهين. توهان ته ذري گهٽ مون کي ماريو ٿي. پهريون ٻڌبو ته سهي آهي نه ماڻهو هاڻي ائين شڪ ۾ اسان جو الله سائين تون اسان جي سنڌ کي پناهه ۾ رک ڪيتريون اسان جون مايون ڳوٺن ۾ شڪ جي ذريعي مري ويون آهن ڪو ها ڀاء سان فون تي ڳالهائي تون ڪنهن سان فون تي ڳالهايو يا ڪنهن کي جيڪو آهي ڪنهن اشارو ڪري سڏ ٿو ڪن اهو شڪ جي بنياد تي تون به اهو شڪ مڙسن تي ڇڏيو هاڻي هي اسان جي محترم ڊاڪٽر آهي. اڄ بابو بندوق نه کڻي آيو نه ته اڄ تون مرين ها هيء نه مري ها. ها پوء مهمان ماريندي ڇا تون عزت آهي اڄ اهو. تون مرين ها. ها تون مري ها. ڊاڪٽر صاحبه توهان هاڻي مسئلو اهو آهي اسان جو زال آهي هي ماشاءالله هڪڙو زال آهي مانجو پيارو آهي مانکي اهڙو ڇا ٻڌايان ڏسو ڪيڏو سهڻو آهي ماشاءالله رات جو شيو نڪري ايندو اٿس هن کي هاڻي اهڙو سوئي هڻو جو هن جو جيڪو چهرو آهي نه هي ايڏي مان خوبصورت ڪري ڏينديمانو جو توهان ڇا ياد توهان وانگر هي پيارو سهڻو ڇو سهڻي مان نه آهيان ڇا ته تون سهڻو مون کي ڪندين ها نه نه پنهنجو منهن اٿس بصر جهڙو وري هلي آ ماکي سهڻو ڪر. يار ائين ڳالهائبو آ ائين ڳالهائبو آ بصر جهڙو ان جهڙو پنهنجي پيء کي ته ڏس نه ڀينڊو کڻي ٿي وتي ڄڻ هي پٿر ڄڻ کڻي ٿي وتي ڀينڊ پٿر جهڙو به آ ابو آ نه ابو آ مهمان سان ائين ڳالهائبو آ ڊاڪٽر صاحب توهان اچو مان توهان کي ڇڏي اچان ٺيڪ آ نه تون ڇو ڇڏي ايندس ابو ڇڏي ايندس ٺيڪ آ توهان هن چاچي سان گڏ وڃو ٺيڪ آ نه مهرباني خوش هجو وڃڻ ڏيس کوٿل وڃڻ ڏيس وات پٽجي ٿو وڃيس ڇڙ نه ڏسي ڪا ڳٽن ڳالهڙي وات پٽيو ٿو وڃيس ها اي توهان کي ڪٽيندو مان ڪٽيندو حيا صفا کانئي چوائي ٿي. تون ته ڀائي اهڙو ڪڙڪو ڪري لٿي مان پاڻ ڊڄي ويو ڀائي الله جو قسم مان چيو ته اڄ مري وياسي هي چيو شڪ ڪندي ته مان هو پنهنجو مان کي به ايڏي ڪاوڙ ايندي دڙڪو جو ڏنم ته بابي جي ستڙ آلي ٿي وئي. کلائي نه مان کي پيٽ ۾ سور پوندي. چانهه ڍڪ ڪري ڄائي. ڀلي جا اندر ته سڙيو پيو مان ته ڪو شربت ٺاهي ڏي سياري ۾ باقي چانهه ته اندر ساڙي ڇڏي اسان جو. شربت شربت ٿي ٺاهي ڄائي سيء ۾ شربت پيئندو کوکلا. خدا پاڙان پٽي ته الائي ڪنهن جو بددعا لڳي ويو اسان کي ابي امان جو جيڪو خدمت نه ڪندو نه ان کي اهڙو هچا لڳندو ها اهڙو بددعا لڳندو ابا ڊاڪٽر صاحب ڪاڏي هي ڦڻوٽو وٺي ويو ان کي. ها کڻي آ شربت. توبه ٿي منهنجا الله اسان به کجي جي ٿڙ سان شادي ڪيو توبه هن کجين کي باهه لڳندو آخر مڃي بنڊ بچندو آ تڙ توبه ٿي منهنجا مولا الله مٿي ۾ سور پئجي ويو او چاچا چاچو زال کي چاچو توبه ساري.